جیڑھی بی بی ویڑھے اچ نئیں ٹری تے بازار شام کیویں ٹری؟ الٰہی ایں صف عزا کوں قبول فرما۔ موالیانِ حیدر کرار، سادات، غیر سادات، ذی عزت بھائیاں دا ٹریا قبول فرما۔ پردے دے اندر میریاں سیݨیں ماواں دا شریک مکاݨ تھیوݨا الٰہی قبول فرما۔ جنہاں مجلس دا اعلان سݨے، گھراں دے تالے ݙے کے، ٻچاں کوں نال رلا کے اوں سیݨ کوں پرچا، اوں جیندے نو بھرا مارین تے ویݨ ہک دی اجازت ملی۔ الٰہی اوکھا جیہاں دور ہے، ہر عزادار پردہ دار بی بی the پردہ سلامت فرما۔ جتنے عزادار بی بی they ݙکھ ہن، مالک اللہ جنہاں قلباں اچ جناب عباس دے بازواں دا درد ہے، میݙی سیݨ دی چادر دا درد ہے، ایں دنیا تے ݙکھے نہ ہوون۔ ایں مجلس پاک کے جتنے ماتمی مریض ٻیٹھن، شفائے کلی عطا فرما۔ بالاخص ویر دے حکم دی تعمیل، فیصل عباس بیمار ہے، مالک اللہ تیکوں واسطہ ہے جو دروازہ ایہو 14 دا، الٰہی تیں آپ ݙسے، 14 دے سوا ساݙا کوئی ٻیا وسیلہ کوئی نہیں۔ الٰہی تیکوں واسطہ ہے حسین بادشاہ دے اوں مریض پتر دا، شام غریباں جیں ویلے مرض دی ابتدا شروع تھئی، آخری خیمہ ٹھرے، رات دی پرنی ہوئی بھیݨ ݙاج لٹا کے مہاری دی سرہاندی آ کھڑی۔ آہدی اکھیں کھول، میں تاں ݙاج لٹائی کھڑی۔ شفائے کلی عطا فرما۔ الٰہی سامعین دیاں دعاواں مستجاب فرما۔ بالاخص سئیں زاہد عباس دی محنت، سیݨ دا ذاکر ہے، ہر عزادار دی منت کیتی اس۔ بے شک سارا سال میݙی جاہ تے نہ آوائے۔ انہاں دی مجلس ہے جنہاں دیاں قبراں نال قبراں نہیں رلیاں۔ لنگر ہی کھوائے، رل کے سردار کوں روسوں۔ سئیں دا اہتمام قبول فرما۔ الٰہی پرسے دا ثواب مرحوم مغفور ذاکر چاچے سید نظر حسین شاہ صاحب، چاچا منظور حسین شاہ صاحب، بابے شرف سئیں دے والد مرحومین، شہدائے ملت جعفریہ، ایں شہر دے او ماتمی جنہاں دا فاتحہ پڑھݨ آلا کوئی نہیں، مرحوم مغفور چاچا ملک فدا حسین، جیڑھے جھاڑو بردار ہن، بابے کاظم سئیں دے بزرگوار جنہاں ایں بیت الحزن دی جھاڑو برداری کیتی ہے، متولی ہن، مالک انہاں دے درجات بلند فرما۔ سئیں زاہد عباس دی جھولی آباد فرما۔ الٰہی وارث پاک دے پاک ظہور دی تعجیل فرما۔ سیداں دا پاک ویڑھا وسا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ابا تھوڑا جیہاں مائیک کلیئر کر، میں تھوڑا پڑھݨے، میݙے بعد میݙے بھرا ہن، او رڄ کے پڑھسن۔ اجازت ہے؟ ابتدائے مجلس ہے بھائی، شام تک سردار رئیس نینوا دے سوہݨے سوہݨے ذاکر، عزتاں آلے ذاکر، قصائد خوان ذاکر منبر پاک تے بھی موجود ہن۔ تہاݙے مہمان ہن، میں حقیر دے مہمان ہن، یعنی سئیں سݙے تے ساݙے مہمان ہن۔ میزبان دا حق ہوندے مہماناں دی تعظیم، انہاں دی عزت، انہاں دی حوصلہ افزائی۔ اگر وطن تہاݙی توجہ ہووے تاں میں حقیر پڑھاں، نہ تاں مہماناں کوں منبر ݙے ݙیواں۔ جو میں بور مجمع، تھکے مجمع دا ذاکر ہی نہیں جیڑھا چٹی سمجھ کے ذاکری کرے۔ اے ہے ناطق قرآن۔ چاچا منظور، اتھاں ہے خلوص دی ضرورت۔ رب اکبر دی قسم، میں ذکر بھائی جان انہاں دا شروع پیا کرینداں۔ زوار صاحب، مولا صحت ݙیوی۔ ایݙے ایݙے وݙے کریم ہن، انہاں کݙاہیں عرب آلے حجازیاں کوں اے نہیں ݙٹھا بھئی او بندہ ساݙے دروازے تے آوے جیندا مال و تجارت زیادہ ہے، جیڑھا امیر عرب ہے، امیر مکہ ہے، امیر مدینہ ہے۔ بھائی احسان علم دی قسم، حسنین دے نانے ہمیشہ غریباں نال پیار کیتے۔ سلیمان کوں ݙٹھس، ریش ہئی سفید، سلیمان زہرا دا دروازہ ݙاڑھی نال صاف ودا کریندا ہا۔ اتھائیں تیݙا میݙا سردار محمد جیندا کلمہ پڑھدے ہیں۔ سرکار فرمیندے، سلیمان، کوئی ایݙے دی محبت ودھائی ہئی، اڄ کنے بعد نوکر نہیں، توں ساݙی اہل بیت اچوں ہے۔ شاباش ملک جی۔ ہاں، ہاں، ایویں رل کے، رل کے، رل کے۔ حیدری۔ ہݨ داد گھنساں میں اڳلے عزادار توں گھن کے پچھلے عزت آلے ویر بھائی قمر تائیں، کیونکہ میں وطنی نوکر ہاں۔ ساریں دے ناں آندن، ساریں دے رلے نوکر بھی ہاں، بانی ہاں۔ ملک کفایت، پتراں دا بخت ݙیکھے، میں دا بندہ ساہ گھنے۔ ادنیٰ جیہاں حقیر آل محمد دے دروازے دا چھوٹا جیہاں میراثی، میں ثنا خوانی کراں، ہو ہی نہیں سڳدا۔ نہ میں فضائل علی دی کوئی حد آہداں۔ تیکوں ٻولݨ دا ݙا آندے، مہماناں دی حوصلہ افزائی کریں۔ نہ میں فضائل علی دی کوئی حد آہداں، میں نیک کوں نیک، ملک دعا کریں، میں نیک کوں نیک تے بد کوں بد آہداں۔ پتہ نہیں ملاں کوں کیوں سول پوندے ثمر، جݙاں میں یا علی مدد آہداں۔ محبت جی، شاباش، شاباش میݙا وسیب۔ اے ہݨ جاڳیو، ہݨ جاڳیو۔ میں اے ݙساواں، علی بادشاہ دی ثنا خوانی جواد بھائی جو کریندے ہیں، علی بادشاہ دا خالق کتنا وݙا کریم ہے۔ شیعہ اثنائی عشریہ دی طرفوں ادنیٰ جیہاں ثنا خوان، میں چھوٹا جیہاں میراثی وکالت پیا کراں جو اساں توحید پرست کیویں ہیں۔ بھائی محبت دعا بھی ݙیسیں۔ آ سیدزادہ سردار میݙا، علی کی بے مثل تصویر جب خالق بنا بیٹھا۔ عباس پتر جی۔ الطاف میرا، تھوڑا اپݨے سارے تو۔ ہاں؟ اچھا، تھوڑا۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ علی کی بے مثل تصویر جب خالق بنا بیٹھا۔ اے سارا پنجے ڳالھیں ناظم منبر، کیونکہ میرے حصے دا ویر ہے، عزتاں آلا ویر ہے۔ ایندا بھلا ہووے، ایݙا لانگ سفر کر کے ذکر آل محمد دی خاطر ایندی نوکری جو ہوئی۔ علی کی بے مثل تصویر جب خالق بنا بیٹھا، رب اکبر دی قسم، اس میں نور کے رنگ من جملہ سجا بیٹھا۔ پھر بولا، کیکوں؟ مولی کوں آکھیس۔ ترائے ݙیہاڑاں جے گدرا رومال پا کے درس دا لنگر کھادے، اوکوں آکھیس۔ اوئے نظر پتر جیونی۔ پھر بولا، میرے حبیب، اس تصویر کو دیکھو، علی کی ہر ادا پہ میں خدائی کو لٹا بیٹھا۔ جیو۔ ہک ویݨ چا پڑھاں، بھرا کوں ممبر۔ میرے بعد حاجی میرا عزتاں آلا ویر ہے۔ اللہ جیویں کریم بݨائے، مدینے آلیاں کوں صلوات پڑھو تے کھلے چہرے نال پڑھو۔ میں أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين وبه نستعين. اچی صلوات۔ الصلاة والسلام على رسوله الكريم، کریم ابی القاسم محمد صلوات، وعلى أخيه ووصيه وخليفته وابن عمه امیر المؤمنین علی لائق صلوات۔ وعلى السيدة الجليلة المخدومة زكية طاهرة صدیقہ، سچے پیو دی سچی دھی، جیڑھی آہدی ہئی بابا روندی توں آں، حق بے شک نہ ݙیوے۔ بابا بھرا دربار آ، ممبر تیݙا، میکوں آہدا محمد دی دھی مسئلے توں بھل ڳئی۔ محرومانِ حقِ میراثِ ابیہا سیدۃ النساء العالمین، سر جھکا کے سئیݨ دی رضا تے صلوات۔ وعلی حسن الامیر کݙاہیں تاں وسدے آئن، وعلی حسین الغریب۔ میݙے وطن دے عزادار، غریب ہوندا ہی اوہو ہے جیندیاں دھیاں رل کے مر ونڄن۔ آہدا پیاں میݙی سئیݨ معصومہ پیو دے غم وچ ٻہوں اوکھی قید نبھا ڳئی، ہائی چمن بتول دی پاک کلی بے آب حوا۔ کملا، میں نوکر، میں غلام، ایہو ویݨ پڑھاں۔ میں نوکر جو ہاں، درجات بلند ہوون۔ بھئی محبت، اے بند کیڑھا ذاکر پڑھدا؟ عظیم ذاکر سئیں دا، غلام شبیر کلور کوٹی قریشی مرحوم، جݙاں شام پڑھے، رو رو آہدا، میݙی سیݨ ݙکھی ہائی پیو دے غم وچ، ٻہوں اوکھی قید نبھا ڳئی، ہائی چمن زہرا دی پاک کلی بے آب حوا، حوا کملا ڳئی۔ او جݙاں کفن یزید دا نام آیا، آ میݙی سیݨ دی میت تڑپھا ڳئی۔ ہائی غیور دی دھی آئے، کفن دے بدلے او میلا چولا، چولا پا ڳئی۔ سوہݨا استقبال کیتی، حسرت تاں ہاوی۔ شام دا زندان، ہکو ویݨ جیڑھا میں وعدہ کیتے بھراواں نال۔ زوار صاحب، بابے دا سر جھولی اچ۔ آہدی اے سجاد، جیویں میݙا دل اے، مہاری شریف کہیں دا ادھار نہیں رکھدے، توݨے شام دا زندان اے۔ سجاد، 10 محرم دی رات، ادھی رات دا ویلا، بابے دی زندگی دی آخری رات آئی۔ میکوں آہدا، معصومہ، ہک لحظے دا مہمان ہاں، میں خیمے مٹی تے سمداں، توں میݙے ڳل اچ ٻاہیں پا۔ میݙی سیݨ آہدی اے، سجاد، بابے دا ادھار ہے، میݙی زندگی دا آخری لحظہ ہے۔ میݙی سیݨ آہدی اے، میں زندان سمدی ہاں، بابے دا سر میݙے ہاں نال رلا۔ پتر قربان کراں، شام ہلی ہے۔ میݙی سیݨ آہدی اے، بابا، تیݙیاں رڳاں کئیں کٹین؟ میݙی سیݨ آہدی اے، بابا، اکھیں کھول۔ بابا، تیݙے ٹر ونڄݨ توں بعد میں قیدݨ ہول ڳئی ہاں۔ آباد ہوویں، آباد ہوویں۔ بھائی جان، دھیاں دے پردے سلامت ہووݨ، بڑی منظور مجلس۔ میݙی سیݨ آہدی اے، بابا، شام دے زندان دی گرمی میکوں کھا ڳئی۔ ہݨ میݙی سیݨ آہدی اے، بابا، اکھیں کھول۔ ملک کفایت، کوئی ویڑھا دھیاں توں خالی نہیں۔ درد مندو، پتر قربان کراں، جݙاں دھی ݙکھی ہووے۔ زوار صاحب، ݙکھاں دے حال کہیں سڄݨ کوں نہیں ݙیندی، ماء کوں وکھرے ݙیندی۔ شام دا زندان آ، میݙی سیݨ بابے کوں کیڑھے حال ݙتن؟ میݙی سیݨ آہدی اے، بابا، اکھیں کھول، میں ٻڈھڑی تھی۔ میݙی سیݨ آہدی اے، بابا، میݙی بینائی مک ڳئی ہے۔ میݙی سیݨ آہدی اے، بابا، میݙیاں ہݙیاں پاݨی ہو ڳئن۔ انا للہ و انا الیہ راجعون۔ آخری ویݨ، میݙی سیݨ دا روح پرواز کر ڳیا ہے۔ جناب سجاد آہدے، میݙا اللہ، میں ہݨ غریب ہاں۔ سجاد آہدے، پھپھی اماں، وال کھول کے رو، میݙی بھیݨ مر ڳئی ہے۔ تطہیر دا عالم بݨ ڳئی ہے، پٹڑا لڳ ڳئی، نوری قنات۔ غسالہ عورت ہے۔ ملک صاحب، جیڑھی پاݨی چا کے سیݨ دا غسل شروع کرݨ دی خاطر جیں ویلے بی بی the سراندی آئی ہے، تیݙا پتھر دا کلیجہ، شام ہلی ہے، چادر لہا کے ٻاہروں آئی ہے، آہدی ہے، قیدی پچھ سڳدی ہاں، ایندی ماء جیندی ہے؟ او 12 بیبیاں پچھدیاں، ایندی ماء مر ڳئی ہے۔ میݙی سیݨ آہدی ہے، میں جیندی ودی ہاں، میں شام پتھر جھلیندی آئی۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔ ماشاءاللہ، جزاک۔